اڙي هو ڇوڪرو ڏس. اڙي ڀتر ڪي ماريو يار انار جي پاڻي هارجي پيو آ. ڪٿي آ يار ڪير ويو هيو. لڙي توکي ڇا اڙي هلي ڇا آهي هٿ بيچ ڪري ائين ڪندي اڙي. ڇڏ اڙي ڇڏ بابا کي چوندو مائي. ها ٺيڪ آ ٺيڪ آ پوء هلنداسي. اڙي مون مشرف سان قدير وڙهيو پيو ٿي. هل هل ادا ڏي هلندم. ادا ادا قدير مون مشرف سان وڙهيو پيو ٿي. ها اڄ ته توکي ڏسان ٿو مان قدير. هو قدير ڇا حال آ ڪاٿي گم آ تو جي لاء گليل گفٽ وٺي آيو آهيان هي قبولت پوء وٺو ڇڏيو خير آهي وٺو وٺو. ماشاءالله هي ته ڏاڍو ڀلو آهي. هاڻي تنهنجي خبر پوندي ٻي. ويو دا ويو ويو مڙي. وي وي قدير ويڙو ٿي نه قدير. بندوبست ڪندا آهيون ڪنهن جو گهٻرائڻ نه تون ويهه ويهه چپ ڪري ويهه بس. اڙي مونکي تير ڪنهن ماريو آ؟ اهو هتون هڪ همراهه ويندو پيو ٿي گليل اهو سامهون ويندو پيو ٿي هين وڃ ڏسي انهي ماريو ٿي. هاڻي ته مون بس ٽينشن نه وٺ بس اهو پاڻ ڏسيس ٿو وڃي. اڙي اهو نه بيٺو آ همراهه ملي ويو ملي ويو ملي ويو بس. مونکي نه اڙي اهو تون مونکي بي نه يار گليل سان ها مان جي انا جي پاڻي ڇڏي ڪونه هيو مان ڪونه هيو مان بي مان ڪونه هيو مان مونکي خبر ئي ڪونهي. هلو آڪو ڪاٿي هاڻي يار مٿي ڪٽبو پيو آهين تون گم لڳو پيو آهين جلدي هتي ٻه ٽي ڇوڪرا اٿي پڄي وڃ ديري تي هل ته توکي مان پڃري ۾ قيد ڪيان ٿو ها اٿ اٿ تو مت بلا وزن اڙي ڇا کائيندو آهين. ڪير وڙهيو؟ لاڙ پرايا پٽ پڄي اچ لهه لهه هتي پرايا پٽ پڄي اچ اڄ تو ڏسدا ني چپ چپ خاموش چپ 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 هاڻي ٻڌاء تو سان ڪير وڙهيو؟